بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز يەنە ئالاھىدە سان، ھەممىڭلارغا مەلۇم. بىز ئىلگىرىكى بۆلۈملىرىمىزدە بىز 10 قىسىملىق پروگراممىدا ھۆرمەتلىك ھەممىڭلار تونۇشلۇق بولغان ئادىل ئابدۇلغاپۇر ئاكىمىز بىلەن تۈرمىدىكى ئېچىنىشلىق سەرگۈزەشتلەر نامىدا شۇ ئىسىم بىلەن بىز ناھايىتى چوڭقۇر خىتاي تۈرمىسىدە ئادىل ئاكىمىزنىڭ كۆرگەن، شۇ يەردە تارتقان زۇلۇملىرى، خىتاينىڭ ئېلىپ بارغان ۋەھشىيلىكلىرى، خىتاي تۈرمىسىدىكى بۇ ئېغىر سىياسەتلەر، بۇلار ھەققىدە بىز تەپسىلىي ھالەتتە توختىلىپ ئۆتكەن ئىدۇق 10 قىسىملىق پروگراممىمىزدا. ئىنشاللا بۈگۈن بىز شۇنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن يەنە ئۇزۇن بىر ۋاقىتتىن كېيىن، ئارىدىن خېلى نەچچە ئاي ئۆتۈپ كەتتى. ئۇزۇن بىر ۋاقىتتىن كېيىن يەنە بىر سۆھبەتنى باشلايمىز ئىنشاللا. ئەمدى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستان تېمىسى ئاستىدا ئادىل ئاكىمىزنىڭكى تۈرمىدىن چىققاندىن كېيىنكى كۆرگەن ۋە شەرقىي تۈركىستان ئومۇمىي ۋەزىيىتى ۋە تاكى چەت ئەلگە چىققىچە بولغان ئارىلىقتا خىتاي تاجاۋۇزچىلىرىدىن كۆرگەن بېسىملىرى، كۆرگەن كەچۈرمىشلىرىنى ئاساس قىلغان ھالدا سۆھبەتلىرىمىزنى داۋام قىلىپ ماڭىمىز ئىنشائاللا. ئالدى بىلەن مەن ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن ئادىل ئاكىمىزغا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۈگۈن ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستان نامىدا، يەنى سۆھبەت ئىسمىنى بۇ ئىسىم بىلەن باشلاپ، ئىنشائاللا، ئاللا ئىزىن بەرسە، قانچە قىسىم سۆھبەت داۋاملاشسا، مۇشۇنى چۆرىدىگەن ھالدا سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئالدى بىلەن سۆھبەتنى باشلاشتىن بۇرۇن مەن پۈتۈن شەرقىي تۈركىستاندىكى شەرقىي تۈركىستان دەۋاسى ئۈچۈن، شۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى، شۇ يەردىكى ئۇيغۇر خەلقىنىڭكى دەۋاسى ئۈچۈن ئىسسىق قانلىرىنى بېرىۋاتقان، مۇجادىلە قىلىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا كۈچلۈك ئاللاھتىن ساباتلىق تىلەش بىلەن بىرگە، ئەڭ ئاخىرىدا مۇشۇ 18-سېنتەبىردىن باشلاپ تاكى ھازىرغىچە خىتاي تاجاۋۇزچىلىرى بىلەن ئاقسۇنىڭ بايدا بۇ تاجاۋۇزچىلار بىلەن ئېلىشىۋاتقان، ھازىرغىچە تېخى بىرەرسىنىڭ تۇتۇلغانلىقى ياكى شېھىت قىلىنغانلىقى خەۋىرى يوق. يەنىلا خىتاي بۇ يەردە قورشاپ، ئاختۇرۇپ بىر نەرسە قىلىۋاتىدۇ. خىتايدىن ئۆلگەنلەر 70كە يېقىن بارغانلىقى مەلۇماتلار كېلىۋاتىدۇ. ئاللا بۇلارغا تېخىمۇ كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسۇن دەپ بۇ سۆھبەتنىڭ بېشىدا بۇنى تىلەيمىز ئاللاھتىن. شۇنداقلا كەڭ خەلقىمىزنىڭكى ئۇلۇغ قۇربان ھېيتىنى تەبرىكلەيمىز بۇ يەردىن يەنە بىر قېتىم. ئاللا ھەممىڭلارنىڭكى قىلغان ئەمەللىرىنى، ئاللا ئۈچۈن قىلغان قۇربانلىقلىرىڭلارنىڭ ھەممىسىنى قوبۇل قىلسۇن. ۋە سۆھبىتىمىزنى باشلاپ كېتەيلى، ھۆرمەتلىك ئادىل ئاكا. ئەمدى سىلى، بىز ئىلگىرىكى 10 قىسىملىق پروگراممىمىزدا بىر قەدەر قولىمىزدىن كەلگەنچە تۈرمىنىڭ ئىچىدىكى ھاياتلارنى، تۈرمىنىڭ ئىچىدىكى سەرگۈزەشتلەرنى سۆزلەپ ئۆتتۇق. ئەمدى بىز ئەڭ ئاخىرقى 10-قىسىم سۆھبىتىمىزدىمۇ يەنە ئۈستى ئوچۇق تۈرمە دېگەن ماۋزۇدا بىراز توختالغانتۇق. ئارىدىن بىر قانچە ئاي ئۆتۈپ كەتتى ئەمدى. بۈگۈن يەنە باشلىۋالدۇق ئاللاھنىڭ ئىزنى بىلەن. ئەمدى ئالدى بىلەن مۇشۇ تۈرمىدىن كېيىن، مۇشۇ ئۇزۇن، تەخمىنەن ئالدى-كەينى بولۇپ 18 يىللىق تۈرمە ھاياتىدىن كېيىن چىققاندىن كېيىن، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان خىتاي ئىستىلا قىلغاندىن تارتىپ ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان بىر زېمىن ئەمدى. ھەممە خەلقىمىزنى ھەر قايسى جەھەتتىن قىستاپ، تۈرمىنىڭ ئىچىدىكى قەپەستىكى بىچارە قۇشقا ئوخشاش قىيناپ كېلىۋاتىدۇ خىتاي. ئۇنىڭدىن بۇرۇن، مىسال، تۈرمىگە كىرىشتىن بۇرۇنمۇ ئەلۋەتتە تۈرمە ئىدى. شۇ دەۋرلەردىمۇ ئەمدى ھەر دەۋرلەردە ئوخشىمىغان زۇلۇملارنى قىلىپ كېلىۋاتىدۇ. سىلەر ئەمدى شۇنچىلىك ئۇزۇن يىللىق تۈرمە ھاياتىدىن كېيىن چىققاندىن كېيىن، شەرقىي تۈركىستاننى قانداق ھېس قىلدىلا، بۇ يەردە قانداق ئۆزگىرىشلەرنى ھېس قىلدىلا چىققاندىن كېيىن ۋە نېمىلەرگە ئۇچرىدىلا، مۇشۇ يەردىن باشلاپ سۆھبەت ئېلىپ بارساق. بولىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەمدى مەن مۇشۇ تۈركىستان تۈرمىسىدە ۋە تۈرمىدىن چىققاندىن كېيىن، تۈرمە ئىچى ۋە سىرتىدا ھازىرقى ۋەتەندە خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنىڭ ئاخىرقى مەقسىتى، غەرىزى نېمە ئىكەنلىكىنى بىراز چۈشەندىم دەپ قارايمەن، چۈنكى ئاللا ماڭا بۇنى بىلدۈردى. چۈنكى ئەمدى خىتاي ئۆزىنىڭكى ئاخباراتلىرى ئارقىلىق ئەمدى بىزنىڭ نادان، ساددا، ئاق كۆڭۈل خەلقىمىزنى ناھايىتى كۆپ ئالداپ كېتىكلىك ھەم خىتاينىڭ شۇ كۈچلۈك يالغان، ئاشۇ ئالدامچىلىق بىلەن ئاشۇنداق بۇ يالغان ھېلىقى تەشۋىقات، تەشۋىقاتى. ئاخباراتلىرى ھەم خەلقئارا ھەم ئالدىپ كېتىكلىك. يەنى نۆۋەتتە سىلەرمۇ بىلىدىلا، ئەمدى تۈركىيە ۋە باشقا خەلقئارا بىلگىلىك ئەمدى مۇشۇ يىل 8-ئاي رامىزان مەزگىلىدە تۈركىستاندا بەزى قىرغىنچىلىقلار بولدى. بۇنىڭغا قارىتا خەلقئارادا، دۇنيانىڭ ھەممە ياۋروپا تەرەپلىرىدە، ئامېرىكىدا، ھەتتا تۈركىيەدە بەكرەك بولدى. قارشى نامايىشلار ئۆتكۈزۈلدى خىتاينىڭ زۇلۇمىغا قارشى. ئەمما خىتاي يەنە بۇنى ھېچ بولمىغاندەكلا يەنە ئۆتكۈزۈۋەتتى. تۈركىيەدىن بەزى ۋەكىللەر بېرىپ، خىتاينىڭ بۇ زۇلۇمىنى كۆزدىن كەچۈرۈپ، راستمۇ يالغانمۇ دەپ تەكشۈرۈپ كۆرمەكچى بولدى، باردى. بۇلارنىمۇ ئالدىدى، بۇلارمۇ ئالداندى. ئەمدى خىتاي ھەقىقەتەن تەشۋىقات جەھەتتىن ناھايىتى كۆپ ئالدامچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭغا جىق، بىزمۇ بۇنىڭغا تاقابىل تۇرغۇدەك بىر خىتاينىڭ بۇ تەشۋىقات ئالدامچىلىقىنى پاش قىلغۇدەك بىزدە تەشۋىقات ساھەمىزنىڭ ئاجىزلىقىنى ھېس قىلدىم، ئەمما يەنىلا ئاجىز بولسىمۇ، ئاجىز بولساقمۇ، يەنە بىزنىڭ ھەق ئىكەنلىكىنى يەنە بىلىپ تۇرىمەن، ئەمما ھېلىقى يالغان، مىڭلارچە يالغان گەپتىن ھېلىقى ئاز بولسۇن بىر ئېغىز راست گەپنىڭ يەنە قىممىتى يۇقىرى، ۋەزنىسى ئېغىر بولىدۇ. شۇڭا ئادەتتە بولسۇن بىر راست گەپ قىلىپ، شۇ ئەمەلىيەتنى بىر، يەنە بىر دەيلى دەپ ئوتتۇرىغا چىقتۇق بۈگۈن. ھەمدە بۇنىڭغا سىلى ۋە بۇ بىزگە پۇرسەتنى يارىتىپ بەرگەن قېرىنداش ئۇستازلىرىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن. دېمەك، ئەمدى تۈرمىنىڭ ھاياتى يۇقىرىدا بىز 10 قىسىم ئەتراپىدا داۋام ئەتتۇق. بۇنى قېرىنداشلىرىمىز كۆردى، بىلدى. ئەمدى بۇ تۈرمىنىڭكى زاھىرەن ئەمدى مۇنداق بىر قىسقىلىتىپ ئۆتتۇق. ئەمدى ماھىيەتتە نۇرغۇن مەسىلىلەر مەۋجۇت، يەنى بۇنى دەپ تۈگەتكىلى بولمايدۇ. ئەمدى قىسقىسى، دېڭىزدىن بىر تامچە مىسال. دېڭىزدىن بىر تامچە مىسال. ئەمدى تۈرمىدە، تۈرمە ھاياتىمدىن ئەمدى تۈرمىگە كىرگەندىن كېيىن ئازراق كۆڭلۈم يېرىم بولغان بولسىمۇ، مەيلى ئىلگىرى بىر 5-4 يىل، 90-يىلدىن 95كىچە 5-4 يىل بولدى، كېيىنكىسى 13، 14 يىل بولدى. مۇشۇ ھاياتتىن مەن ئىنتايىن خوش بولدۇم. ئەڭ دۇنيادا ئەڭ ھېچقانداق ئادەم ئەڭ ئۇلۇغ چوڭ ئىمتىھان بېرىپمۇ ئۆتەلمەيدىغان بىر ئالىي بىر ئىلىم ئۇنىۋېرسىتېتىغا، بىر بىلىم يۇرتىغا بېرىپ، مەن كاتتا بىر ئىلىم ئۇنۋان ئېلىپ قايتقاندەك شۇنداق بولدۇم. چۈنكى، يەنى يۇقىرىدا دەپ ئۆتتۇق، ئەمدى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئەڭ سۆيۈملۈك پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنى ھەمدە ئاللانىڭ رەسۇلى، ئەلچىسى، ھەبىبى دەپ نۇرغۇن تەرىپلەر بۇلاغلىق. ھەمدە يەنە شۇنداق قۇرئانى كەرىمدە دېيىلگەنچە، بىز پەقەت ئالەمگە رەھمەت قىلىش يۈزىسىدىن ئىبەردۇق دەيلىك، مۇھەممەد ئەلەيھىسسالام دۇنياغا. دېمەك، ئاللانىڭ شۇ قەدەر سۆيۈملۈك پەيغەمبىرىنى ئاللا ئۇ 3 ئايلىق ۋاقىتتا ئانىسىنىڭ قورسىقىدا 3 ئايلىق ۋاقىتتا دادىسىدىن ئايرىپ، 6 يېشىدا ئانىسىدىن ئايرىپ، 40 ياشقىچە ئاللانىڭ ئەڭ سۆيۈملۈك بولغان پەيغەمبىرىنى نى كۈنلەرنى كۆرمىدى. شۇ نەبۇۋۋەت باشلانغان شۇ دەقىقىگە قەدەر ئەمدى. ئاللا ئۆزىنىڭ سۆيۈملۈك كىشىسىنى بۇ قەدەر ھېلىقى يېتىلدۈردى. خوش. دېمەك، پەيغەمبەرلىكتەك كاتتا بىر ھېلىقى ئالەمشۇمۇل بىر ۋەزىپىنى ئۈستىگە ئالماقچى بولغان بۇ كىشىنىڭ روھىي جەھەتتىن قانچىلىك مۇكەممەل بىر تاكامۇل، بىر يېتىلمىسە بولمايدىغانلىقىنى بىلگەن ھەق ئاللا بۇنى يېتىش. دېمەك، مۇشۇ تۈرمىدە ئەمدى بۈگۈنكى كۈندە مۇشۇ سۆھبىتىدە خىتاينىڭ مۇشۇ قەدەر ئەپتى بەشىسىنى ئېچىقىپ، مۇشۇ يەردە بىر دەيدىغانغا ماڭا ئازراق بىر نەرسە كېرەككەن. ئاللا مېنى مۇشۇ ساۋابلىرى يېتىلدۈرۈپ كەلدى. ئاللادىن ناھايىتى خۇرسەن. بۈگۈنكى كۈندە، بۈگۈنكى كۈندە ئىسلامنىڭ ئەڭ رەزىل دۈشمىنى بولغان خىتاينىڭكى قارشىسىدا، گەرچە ئۇنىڭغا بىز بىر، ئۇنىڭغا لايىق بىر مادارا، بىر مۇجادىلە قورال ياراغ بىلەن قىلالمىساقمۇ، شۇنىڭ ئەپتى بەشىسىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىپ، مۇشۇنچىلىك بىر گەپنى دەيدىغان بىر پۇرسەتمۇ ئەمدى بۇ ئاددىي ئىش ئەمەس ئەمدى. بۇنىڭغا مەن چوڭ ئىش قىلدىم دېمەيمەن. ئەمما بىر ئېغىز بولسىمۇ بىر گەپ قىلالىغىنىمدىن ئاللاغا شۇ، ئاللاغا تەشەككۈر ئېيتىمەن. دېمەك، يۇقىرى تۈرمىدە شۇنداق ئۆتتۇق ئەمدى. مەن تۈرمە ھاياتىدىن ئىنتايىن خۇرسەن. تۈرمىدە نۇرغۇن ئادەم ئەمدى ئىمتىھان، ئەمدى بۇ ھېلىقى بەندىنى، بەندى دېگەن سۆزنىڭ يەنە بىرسى بىر ئىمتىھان قىلىنغۇچى بىر شەخس، يەنى بىر مەخلۇق دېگەن مەنە بىلدۈرىدۇ. ئەمدى ئاللا تائالا تۈركىستان خەلقىنى تۈرمىدە ۋە خىتاينىڭ زۇلۇمى ئاستىدا ناھايىتى ياخشى ئىمتىھان قىلىۋاتىدۇ. ئاللا بىزنى مۇشۇ زۇلۇم ئارقىلىق ئۆزىنىڭ مەرھەمىتى ۋە جەننىتىگە ئېرىشتۈرۈش، ئاللا بۇنى ئىرادە قىلغان بولسا كېرەك. ئاللادىن تىلەيمىز ئەمدى. بىز مۇشۇ زۇلۇمنى چەكمىسەك، مۇشۇ بۈگۈنكى كۈندە ئامېرىكا دۇنيادىكى ئەڭ چوڭ جاھانگىرلارغا خىرىس قىلىپ ئوتتۇرىغا مۆڭدەپ چىققان بۇ خىتاي كاپىر بىزنىڭ قارشىمىزغا كېلىپ قېلىقلىق. بىز ئەمدى جىق ئادەملەر بىزنى ھەتتا ئەرەبلەرمۇ بۇ ھالىغا باقماي، شۇنچە 1 مىليارد 300 مىليون ئادەم تۇرسا، شۇ قەدەر خىتاينىڭ پۈتۈن ئىقتىسادى، قورال ياراغ ساھەسى پۈتۈن ئاسىيادا، دۇنيادا چوڭ بىر، چوڭ بىرسى، مەسىلەن، ئالاھىدە BDTدىكى بەش ھەيئەتنىڭ بىرسى دېگەندەك، پۈتۈن خەلق بىز خىتاينىڭ سايىسىدىن قورقۇپ يۈرىكى سىقىراقلىق. ھەتتا پاكىستان، ئورتا ئاسىيادىكى تۈركىي جۇمھۇرىيەتلەرمۇ ئالدى. ئەمدى بىز ھەتتا ئەتراپىمىزدىكى ئىسلام دۆلەتلىرى خىتاينىڭ تەرىپىگە كىرىپ، ئەمدى شاڭخەي بىلەن بىرلىشىپ جوزا ئولتۇرغان بولسىمۇ، بىز ئەمدى يەنە بۇ زۇلۇمنىڭ ئۈستىدىن باش كۆتۈرۈپ، مانا ھازىر سىلەر دەپ ئۆتۈلۈپ، بايدا ۋەقە بولغان بۇ ۋەقەدە 20 نەچچە قېرىندىشىمىزنىڭ ئانا بىر ھەپتىنى ياقى خىتاينىڭ مېڭىسىدىن تۈتۈن چىقىپ يېتىپ بارىدۇ. ئازغىنە بىر ئادەملەر. مەن ناھايىتى خۇشال بۇنىڭدىن. دۇئا قىلىمىز، ئەمدى پۈتۈن تۈركىستانلىق ئاشۇنداق ھەرىكەتكە كېلىشىمىز كېرەك. دېمەك، بىزنى مۇشۇ زۇلۇم مۇشۇنداق يېتىلدۈردى. خوش. ھېلىقى ئۆتكۈر بىر ئەسكى بىر داتلاشقان بىر تۆمۈرنى ئۆتكۈر بىر پىچاق، بىر شەمشەرگە، خەنجەرگە ئايلاندۇرغان نېمە ئۇ؟ ئوت، ئوچاق يا بولقا بازغان، شۇنداقمۇ؟ توغرا. شۇنىڭدەك ئەمدى بۇ زۇلۇم ئاللا بىزگە بەرگەن نېمەتتۇر. دۇنيادا بىر ئادەم، دۇنيادا ئەڭ لەززەتلىك، تاتلىق نەرسە نېمە دەپ سورىسا، مەندىن سورىسا، مەن باشقا جاۋاب بېرىشىم مۇمكىن. خەق ئەمدى ئەڭ ئېسىل داچا ئۆي، ئېسىل ماشىنا، ئېسىل ھوقۇق، شان-شۆھرەت، نوپۇز، ئېسىل ئايال دەپ جاۋاب بەرسە، مەن ئازاب دەپ جاۋاب بېرىشىم مۇمكىن. ھەق ۋە جاھالەت ئوتتۇرىسىدا، ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدا، ھەق بىلەن باتىل سۈركىلىشكەن ۋاقىتتا، ھەق تەرەپتە تۇرۇپ، باتىلغا قارشى ئېلىپ بارغان ۋاقىتتىكى بۇ ھەرىكەت ۋە بۇ ھەرىكەت جەريانىدا بىز يولۇققان جاپا، مۇشەققەت، ئەزىيەت، كۈلپەت، قىيىن-قىستاق، سىناقلار ئەڭ چەكسىز لەززەتتۇر، ئەگەر تونۇپ يەتسەك. شۇڭا بىز ئەمدى ھەقىقەتەن ئىماننى لەززەتنى، ئىماننى لەززەتتىن تونۇساق، ئەمدى بۈگۈنكى بىزنىڭ خىتاينىڭكى قارشىسىدا، دۇنيا كاپىرلىرىنىڭ قارشىسىدا مىڭ يىللارچە تۈرمىگە يېتىپ كەتسەكمۇ، مەيلىكى بىزنىڭ بۈگۈنكى كۈندە شى جىنپىڭ بولۇپ قېلىشىمىز، ئوباما بولۇپ قېلىشىمىز يا پۇتىن بولۇپ قېلىشىمىز بىز ئۈچۈن ئەڭ چوڭ ئازابتۇر. خۇداي ساقلىسۇن. بىز بۈگۈن شۇ تاغۇتلارنىڭ قارشىسىغا چىقىۋاتىمىز، خۇدايىم بۇيرۇسا. ئەمدى شۇڭا مەن مۇشۇ قەدەر ئاللانىڭكى ھېلىقى ماڭا بىر ئازدۇر كۆپتۇر بىر ئىمانىي قۇۋۋەت، بىر پىكىر جەھەتتىن بولسا ئاتا قىلغىنى 20 يىللىق يېقىن تۈرمە ھاياتنىڭ مەسئۇل بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. ھەم تۈرمىنىڭ قىسقا گەپ قىلساق، تۈرمىنىڭ ئىچىدە ئاشۇنداق ئۆتتى بۇ ھايات. ئەمدى ئافغانىستاندا جىھاد باشلاندى، شۇ 98، 97 يىللاردا باشلاندى. ئەمدى خىتاينىڭ تۈرمىسىدە ياتتۇق، ئەمدى تەخمىنەن مەن 14 يىل، 12 يىل، شۇ 14 يىل ياتتىم، شۇ 14 يىلغىچە ئەمدى ئافغانىستاندىكى مۇجاھىدلار قاچان كىرەر دېگەندەك كۈتۈپ ياتىپ، مۇشۇنداق. بىر ئادەمنى 14 سائەت، 14 مىنۇت كۈتۈپ باقساق، بىر جاپا مۈشكۈلچۇ ئەمدى بۇ. ئىككىنچى قېتىملىق، بىراقلا ياتقانلار 14 يىل. شۇ ئەمدى كۈتتۇق ئەمدى. ئەمما بۇلار كىرىپ بولالمىدى. ھېلى ئافغان تەرەپتىن قۇياش چىقىپ چۈش كۆرىمەن، ھېلى ھاۋا ئېچىلىپ چۈش كۆرىمەن، ھېلى كەلكۈن دەريا سۇ ئېقىپ كېلىپ چۈش كۆرىمەن، خوش بولۇپ كېتىمەن. گەپ يوق. ئاندىن تۈرمىدىن، دېمەك، نۇرغۇن ئادەم تۈرمىدىن چىقىپ كەتتى. زادى چىقىپ كەتسە، ۋاي پالان ئاخۇن، پۇستان مۇتەخەسسىس، پۇستان دوكتور، پۇستان ئالىم تۈرمىدىن چىقىپ ۋاقتى ئوشاپتۇ دېدۇق. بۇ چىقىپ زادى ئۈرۈمچىدە توپ-توز يۈرىدىغاندەك، بۇ چىقىپلا زادى ئۇيغۇر خەلقىگە پات يېقىندا بىر نىجاتلىق دەرۋازىنى ئېچىپ، سېپىلنىڭ تاملىرىنى بۆسۈپ كىرىدىغاندەك تۇيغۇغا كېلىپ قالدۇق. ئەمما غىپ، غىپ، ھېچقايسى يوق. قۇدۇققا چۈشكەن تاشتەك يوقاپ كەتتى لېكىن. ئەڭ ئاخىرى بۇ ئىلگىرى كېيىن بۇلار 17، 18 يىللىق تۈرمە ھاياتىنى پۈتكۈزۈپ، تۈرمىدىن چىقىش نۆۋىتى ماڭا كەلدى. كەلگەندە مەن تۈرمىدىن چىقىدىغان ۋاقىتتا، ۋاي، مۇددەتسىز كېسىلگەن بالىلار بار، ئاي، 15، 20 يىل. ئا بالىنىڭ قېشىدا مېنىڭ ۋاقتىم ئاز قالدى دېيەلمەيمەن. چۈنكى ئۇ بالىلار تۈرمىگە قامالغىلى 15، 20 يىل بولدى. ئەمما قاچان چىقىشىنى يەنە بىلمەيدۇ. ئەمدى رېئال، ھازىرقى رېئال ۋەزىيەت، خىتاي بۇ تۇپراقتىن چېكىنمىسە، ئاغدۇرۇلمىسا، ئۇ تۈرمىدىن چىقالمايدىغانلىقى رېئاللىق بۇ. شۇڭا ئا بالىنىڭ قېشىدا مېنىڭ ۋاقتىم 2 يىل، 3 يىل، 4 يىل قالدى دېسەم، ئۇ قېرىنداشلىرىمنىڭ كۆڭلى يېرىم بولامدۇ دەپ ئاشۇنى دېيەلمىدۇق. ئاخىرقى تۈرمىدىن چىقىدىغان ۋاقىت كەلدى. بالىلارمۇ بىزنىڭ ئاشۇ گەپنى دېمىگىنىمىزنى بىلىدۇ، كۆڭلىنى ئاياپ. ئەمما ئاخىرى يىغلاپ ئۇزىتىپ قويدى. تۈرمىدىن چىقىش نۆۋەتلىرى بىزگە كەلدى. نۇرغۇن ئادەم چىقىپ كەتتى، ئەمما مەن دېدىم، ئىچىمدە ئۆزۈمگە ئۆزۈم خىتاب قىلىمەن. مەن ئادىل غوپۇر، يەنى ئادىل ئىشان تۈرمىدىن چىقىدۇ، ئىلگىرىكىلەرگە ئوخشىمايدىغان چىقىدۇ، خۇدايىم بۇيرۇسا. دېدىم، چىقىمەن تۈرمىدىن، يۇقىرىسى 5 يىل، تۆۋىنى 2 يىل ئىچىدە يا ئادىل ئۆلۈپتۇ دەپ ئاڭلايسىلەر، ياكى ئادىلنىڭ قولىدىكى قورالنىڭ، ئوقنىڭ ئاۋازىنى تۈرمىنىڭ سېپىلىنىڭ يېنىدا ئاڭلايسىلەر، خۇدا بۇيرۇسا دەپ. ھېچكىم ئۆزۈمگە ئۆزۈم جاكارلاپ چىقىپ كەتتىم، چىقتىم. ھەم تۈرمىدىن چىققاندىن كېيىن ھېلىقى تۈرمىدە مىڭلارچە قېرىندىشىمنىڭ ئالدىدا ئاڭدا ئەھدە بەردىم ئەمەسمۇ؟ مەن ئەھدەمدە تۇرۇشۇم كېرەك. دىندا ئەھدە، ئىمان دېگەن ئەھدە دېمەكتۇر. ئەمدى چىققاندىن كېيىن ۋەزىيەتنى كۆردۇق ئەمدى. ئەمدى تۈرمىدە ئۇ دەپ كەلسەك ئەمدى شۇ، ئۇ قېرىنداشلىرىمىز چوقۇم شۇ ئورتا شەرقتىكى يا ئافغان نەدە بولسۇن يا ۋەتەن ئىچىدە بولسۇن، چوقۇم بىر خىتايغا قارشى مۇشۇ تۈركىستان ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بىر قوراللىق مۇنتىزىم، بۇ يېڭىلمەيدىغان، باش ئەگمەيدىغان، يەڭگىلى بولمايدىغان بىر كۈچلۈك بىر قوراللىق بىر جىھادىي جامائەتنىڭ شۇ سېپىلنى تۈزلىۋېتىشىنى ئۈمىد قىلىپ ئولتۇرىدۇ بالىلار. شۇ بىر كۈن كەلمىسە، ئۇ بالا چىقالمايدىغانلىقىنى ھېس قىلىپ ئولتۇرىدۇ. بۇ رېئاللىق، بۈگۈنكى ھېچكىم ئېتىراپ قىلماي مۇمكىن بولمايدىغان بىر رېئاللىق ئەمدى. لېكىن ئۇ يەردە ھېلىقى ئاشۇنداق ئولتۇرىمىز ئەمدى. ئەمدى ئۇ ئويلاپ باقسىلا، ھازىر ئافغانىستاندا جىھاد باشلانغان 78-يىللاردىن بېرى 35، 40 يىل بولدى. شۇندىن بېرى نۇرغۇن يەردىن مۇجاھىدلار، نېمە، ئادەمنى قۇتقۇزۇلدى. ھازىر سادام ھۈسەيىن ئاشۇ ئامېرىكا ئىراق، 90-يىل ئامېرىكا ئىراق ئۇرۇشىدا نۇرغۇن مەھبۇسنى قويۇۋەتتى. 24 مىڭ ئەتراپ مەھبۇسنى قويۇۋېتىپتۇ. ئاشۇ تۈرمىدىن چىقىۋاتقان سادامنىڭ تۈرمىسىدىكى مەھبۇسلار تۈرمىدىن چىقىپ، بىز سادام ئۈچۈن ئامېرىكىغا قارشى تۇرىمىز دەپ تۈرمىدىن ھۇررا قىلىپ چىقتى شۇ چاغ. كۆردۇق خەۋەردە. ئىسلام كەرىموف ئۆزبېكىستان رۇسنىڭ ئايرىلغان ۋاقتىدا، ئىسلام كەرىموف ئۆزبېكىستان مۇستەقىللىقى جاكارلانغان ۋاقتىدىمۇ ئون نەچچە مىڭ مەھبۇسنى قويۇۋەتكەنلىكى يېزىلدى، شۇ ۋاقىت ئېلان قىلىندى. شۇنىڭدەك ئەمدى نۇرغۇن ياقى بۇ ئۇلار ئۆزلىرىنى قويۇۋەتكەن بولسىمۇ، يېقىندا ئوتتۇرا شەرقتە، مەسىلەن، پەلەستىندە بولسۇن ياكى پاكىستان تۈرمىلىرىدىن بولسۇن، ھەتتا گۇئانتانامو تۈرمىسى، ئەبۇ غەرىب تۈرمىلىرىدىن نۇرغۇن قۇتقۇزۇلدۇق. مۇشۇ 30 كىشىنى. ئەمما تۈركىستان تۈرمىسىدىن خىتاي شۇ تۇپراققا تاجاۋۇز قىلىپ كېلىپ، بۇ زېمىننى ئىشغال ئاستىغا ئالغاندىن بېرى بىر ئۇيغۇر مەھبۇسنى بىر ئېتىم قۇتقۇزغىنى يوق. قۇتقۇزايلى دېگىنى يوق. ھازىر ھا چەت ئەلدە بولسۇن، ۋەتەن ئىچىدە بولسۇن، قۇتقۇزغىنى يوق. ھەم دېمەك، ھېلىقى، شۇڭا ھېچقا بىز مۇشۇ ئىلگىرى ھېلىقى چىقارغان پروگراممىنىڭ ئىچىدە ھېلىقى خىتاينىڭكى شۇ ئۈرۈمچى شەھىرىدىكى يېڭى تۈرمىدىن كونا تۈرمىدىن يېڭى تۈرمىگە كۆچۈش بىر پروگرامما ئاشۇنىڭدا دېگەن مەن شۇ قاچان قامالغىنىنى بىلمەيمىز. 70، 80لەر، 60لار كىرىپ قالغان، ئۆزى قاپاقنىڭ لېشىدەك ئاشۇنداق بوشاپ، ساڭگىلاپ، ئاقىرىپ كەتكەن ئادەملەر پەقەت تىرىك ئىكەنلىكىنى ئۇقۇلىدۇ. ئاران كۆزىنى يۇمۇپ ئاچىدىغان ئادەملەر. ئىسمىنى تېخى بىلمەيمىز، نەرگە كەلگىنىنى تېخى بىلمەيمىز. ئۇنىڭ بىر قەۋمى، بىر يوقلاپ كېلىدىغان بىر يۇرت، ئۇرۇق-تۇغقانلىرى بارمۇ يوقمۇ بىلمەيمىز. بەلكىم شۇلار سىياسىي جەھەتتىن خاتالىشىپ، ئاشۇ يىللار قامىلىپ ياتقان ئادەملەر. ئاشۇلار قاچان ياتتى بىلمەيمىز. ئەمدى شۇ، دېمەك، شۇنى قارىغاندا 30، 40، 50 يىللاردىن بېرى بىر، ما ئادەمنى قۇتقۇزۇلدى، نېمىشقا بۇ ئادەم ماندا يېتىپ قالىدۇ دەيدىغان بىر گەپ يوق ئەمدى، بىر گەپمۇ يوق ئەمدى. ئاڭلاش، مۇشۇ 50 يىلنى ياقى تۈركىستاندا تۈرمىدىن قۇتقۇزۇلغان ئادەم، بىر ئادەمنىڭ تارىخىنى ئاڭلىدىم ئەمدى. ئەخمەت زىيائىي دەيدىغان بىر ئادەم، ئاشۇ بىر دىنىي ئالىم باركەن، بىزنىڭ يېڭىشەھەرلىك ئەمدى. بۇ كىشى ھېلىقى تۈركىستانلار، قۇتادغۇ بىلىك، ما گېرمانىيەدىن بىر ئەرەب باشقا بىر كونا نۇسخىسى تېپىلغان ۋاقتىدا، شۇ قۇتادغۇ بىلىكنىڭكى ھېلىقى 1000 يىل بۇرۇنقى تىلدا يېزىقتا، تىلدا يېزىلغان نۇسخىسىنى ھازىرقى زامان ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىش ئۈچۈن بىر ئادەم تاپالماي بۇلار. ھېلىقى ئۇيغۇر ئەدەبىيات ساھەسىدە. ئاندىن شۇ ھېلىقى ئەخمەت زىيائىي دېگەن ئادەم شۇ تۈرمىدە ئىكەنتۇق يىللاردىن بېرى. شۇ 80 نەچچىنچى يىلى شۇ ئادەمنى، ما ئۈرۈمچىدىن 70، بىر نۇرغۇن ئادەم بېرىپ، بېيجىڭگە بېرىپ، شۇنى ئىلتىماس قىلىپ، ئەخمەت زىيائىيدىن باشقا ئادەم ئۇنى قۇتادغۇ بىلىكنى ھازىرقى زامان تىلىغا ئۆزگەرتەلمەيدىغانلىقىنى، شۇ ئادەمنىڭ چىققانلىقى تارىختا مەلۇم. باشقا ھېچكىم قۇتۇلغىنى يوق. ئەمدى تۈرمىدىن چىققاندىن كېيىن، دېمەك، ئەمدى بۇ تۈرمىنىڭ ئەھۋالى بۇ. ئەمدى دۇنيادا مانا 30 يىلنى ياقى شۇنچە ئادەم قۇتقۇزۇلدى باشقا تۈرمىلەردە. خىتاينىڭ تۈرمىسىدىكى بۇ بىچارە مەھبۇسلاردىن قۇتقۇزۇلدى دېگەن بىر ئادەم چىقمىدى ھازىرغا كەلگۈچە. بۇ ئادەمنى ناھايىتى ئۆكۈندۈرىدىغان بىر مەسىلە. خوش. ئەمدى شۇنىڭ ئۈچۈن ئەمدى مەن ھېلىقىدەك ئەمدى قانداقلا بولسۇن، ھېلىقى بىر بىز ئۇيغۇرلار تولا پروگرامما جىقراق قىلىمىز ئەمدى. تۈرمىدە ئەمدى ھېسسىياتقا بېرىلدىممۇ، قانداق قىلدىم، ئاللا جۆيلەتتىمۇ، بۇ ئەھدىنى قىلىپ چىقتىم. چىققاندىن كېيىن ئەمدى تۈرمىدىن چىققاندىن كېيىن، ئىلگىرى نۇرغۇن ئادەم تۈرمىدىن چىقىپ كەتكەن مەندىن بۇرۇن. ئۇ چىققان ئەھۋالنى ئاندىن تونۇدۇم. ئۇلار ھەتتا ئۈرۈمچىگە چىقسام، بەزى مەن تۈرمىدىكى ۋاقتىدا بالىلار، مەندىن نەچچە يىللار بۇرۇن چىقىپ كەتكەن بالىلار بىر قورسىقىنى، بىر تۇرمۇشىنى تۇرمۇش قىلالماي، ھەتتا تۈرمىدىكى غايە، ئۇ ھېلىقى ئارزۇ-ئىستەكلەر ئاللىقاچان سۇغا چىلىشىپ، چۆكۈپ، بىر تۇرمۇشىنى تۇرمۇش قىلىپ بولالماي يۈگۈرۈپ يۈرگەنلىكىنى ھېس قىلدى، كۆردۈم ۋە بىلدىم ئۈرۈمچىدە. تۇرمۇش ئەمدى مەن ئەمدى نېمە كۈننى كۆرەرمەن بۇ ئانام بولسا، دادام بولسا، قېيىنتام، قېيىنام بولسا ۋاپات بولاپتۇ. ئەمدى ئايالىم بولسا، ئىككى بالام بىلەن ئاران ئىڭراپ بىر ئاچ تىرىكنىڭ ئارىلىقىدا ياشاپ ئۆتەپتۇ. تۇغقانلىرىممۇ شۇ مېنىڭ سورۇنچىلىقىمدا پۈتۈن ئىقتىسادلىرى تالان-تاراج قىلىنىپ، قاقس-قۇقس قىلىنىپ، ئاران شۇ يەكلىنىپ، چەكلىنىپ جەمئىيەتتە ھېلىقى ھۆكۈمەت تېررورىستنىڭكى ئەۋلادى ياكى جەمەتى دەپ قاراپ. چىققاندىن كېيىن ئەمدى قانداق بولسۇن يەنە ئاللانىڭ خەزىنىسىدىن بايلىق جىق ئىكەن، بىر تۇرمۇشىمىز تۇرمۇش بولاپ يامان ئەمەس ياشىدىم. ئۇ جەھەتتىن. ئەمما چىققاندىن كېيىن ئۈرۈمچىگە چىقىپلام، يەنە شۇ ئۈرۈمچىگە چىقىپلام يەنە خىتاينىڭ بېسىمىغا. تۈرمىدىن دەرۋازىدىن چىقتىم. ئاشۇ دۆڭكۆۋرۈك ئەتراپىغا كېلىپلام، يەنە يېرىم سائەتتە كەلدىم، يەنە خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچراشقا باشلىدىم. چۈنكى ئەمدى ئۈرۈمچىدە بىر كۆرگەن بىلگەنلىك خېلى جىق بولدى. مېنى چىقىدىكەن، مېنىڭ چىقىدىغان كۈنۈمنى ئۇلار بىلىدۇ. ئۇرۇق-تۇغقانلىرىم قەشقەردىن كېلىگلىك. تۈرمىنىڭ ئالدىغا بېرىپتۇ تۇغقانلىرىم. ۋاي، ئادىل تۈرمىدىن چىقىدىكەن دېسە، مېنىڭ ئاكا-ئىنىلىرىم تۈرمىنىڭ ئالدىغا بېرىپ تۇرسا، ماشىنىغا مېنى سېلىپ، ھەيدەپ، تۇغقانلىرىمغا كۆرۈشتۈم، بۆسۈپ ئۆتۈپ كەتتىم ماشىنا. تۇغقانلىرىمنىڭ ھەممىنى كۆردۈم. ماشىنا ئىچىدە مەن، ئىككى ساقچى بىر قېتىمدا ئولتۇردى. ماشىنا ھەيدەپ ماڭدى. مەن تۈرمىنىڭ ئىچىدىن چىقىۋاتىمەن. تۇغقانلىرىم مۇشۇنداق قاراپ، بەزىلەر كۆرۈپ قالدى، ماشىنىنىڭ كېپەنكىسى ئىچىدە ئولتۇرسام. مەن ئۇنى كۆردۈم. ئۇلار ئالدى، ئارقامدا ئاغزىنى ئېچىپ تۇرۇپ قېلىپ قالدى، مېنى ئەكەتتى. دېمەك، ئەمدى ئۇ زۇلۇم ئاشۇ ئەمدى. بۇ نەچچە يىللار كۆرۈشمىگەن چىقىپ، مەن تاشلاپ بەس بار. مانا قويۇپ بېرىدىغان تۇغقانلىرىم بەس بولاتتى. ئاپىرىپ، دۆڭگۆرۈك نېمىگە، ھېلىقى بەشتاشقا ئاپىرىپ، سەيموچاڭ دەپ قويۇپ، نېمە دەپ قويىمىز ھېلىقى. سەندۇڭبۇي دەپ قويۇپ، بېكەتكە ئاپاردى. ئاپىرىپ، يەنى مېنى مىدىرلاتماي بېكەتكە كىرىپ، بېلىتىنى چىقىپ، قەشقەرنىڭ بېلىتىنى قولۇمغا تۇتقۇزۇپ، سائەت ماڭا يېرىم سائەتتىن كېيىن ماڭىسەن دەپ تۇتقۇزۇپ قويدى بېلەتنى. ئۇ بېلەتنى ئېلىپ بولغۇچە ئۈرۈمچىدە ھېلىقى مېنى كۆرگەن بىلگەنلەر بىر 30-40 ئادەم كېلىپلا، ھەممىسى كۆرۈشۈپ، يىغلاپ، قۇچاقلاپ، ئۇلار مېنى قارشى ئالدى. ساقچى شۇ يەردىن كېتىپ، بۇلار قورقتى، بۇلار ئىككى ساقچىچۇ. جىق ئادەم كېلىپ ئالغان، قورقتى. خوش. شۇنداق قىلىپ، ئەمدى ئاشۇنداق تۈرمىدە بۇ يەردە، دېمەك، بېلەتنى تەبىئىي بىر كېتىدىغاننى بىزگە ھەدىيە قىلىۋەتتۇق ئەمدى. قالدىم ئۈرۈمچىدە 2 كۈن تۇردۇم. شۇنداق قىلىپ قەشقەرگە باردىم. ئەمدى قەشقەردە شۇ تۈرمىدىن چىقساق، ئاتا-ئانىمىز ۋاپات بولاپتۇ. ئەمدى بۇ ئىجتىمائىي ئۆزىمىزنىڭ تۇرمۇش مەسىلىلىرى ئاشۇنداق ئۆتەيلىك. ئەمما ما خىتاي تەرەپتىن كەلگەن بېسىم. تۈرمىدە ۋاقتىدا بىلمىگەنمىدىلەر؟ بىلدىم. بىلدىم ئەمدى ئۇ، ئۆيدىكىلەر بىلدۈرمەيدۇ. ئەمما باشقا يەردىن كېلدى خەۋەرلەر. باشقا ئادەملەردىن ئاڭلاپ قالىمەن ۋاپات بولغانلىقىنى. ئۇ ئۆيدىكىلەر ئەمدى تۈرمىدە ھېلىقى بىراز ئۆزىگە بىر بېسىم، روھىي جەھەتتىن بىراز خوش. ھېلىقى غېرىبلىشىپ كەتمىسۇن دەپ دېمىدى ئەمدى. توغرا، توغرا. شۇ ئارقىلىق مېنىڭ بىر بالىلىرىم ئېغىر كېسەل بولۇپ كېتىگلىك، ئاشۇ ئۆلەر دەرىجىدە، ساقا يىغىلىق شۇ ئىشلىرىمۇ دېمەگلىك ئەمدى. ئاشۇ بىر نېمە بولسۇن، بىر ئۆزىگە، ئۇنىڭغا بىر ئازراق بىر توغرا. ئۇنىڭ زۇلۇمىنى ئاۋۇتۇپ قويمايلى، غېمىنى كۆپەيتىپ قويمايلى دەپ دېگەندەك. توغرا. شۇنداق قىلىپ ئەمدى ئۇ تۈرمىدىن ئۆيگە كەلدىم. ئۆيگە كەلسەم، ئەمدى دادام ۋاپات بولاپتۇ، ئانام ۋاپات بولاپتۇ. تۇغقانلىرىم دەرھال كېلىپلا بىر، «ئاكا، ئەتىگۈن جامائەت كېلىپ كېتىشى مۇمكىن، سىزنى تۈرمىدىن چىقتى دەپ جىق ئادەم كېلىدۇ، قانداق قىلىمىز؟» دەپتۇ. شۇ ۋاقىتتا بىر ئايالىم بەش تۆت پاقلان بېقىپ ئولتۇراپ تۇرۇپتىكەن. قاچىدا قويدىن بىرنى، ئىككىنى سوياڭلار، بىر تاغا گۈرۈچ ئەكېلىڭلار. بىر يوغان قازان بىر ئىككى قوينى بېسىپلا بىر پولا ئېتىڭلار، كەلگەن مېھمانلار قۇرۇق كەتمىسۇن. ھەم دادام ئانامنىڭ بىر ھەققىدە بىر نەزىرى، بىر سەدىقىسى، ئېھسان بولۇپ قالسۇن دېدىم. ئەينى ۋاقىتتا جامائەتتىن بىر ئۆتكەن ئادەم بولغاندىن كېيىن جىق ئادەملەر كېلىشى مۇمكىن، ساۋاقداشلىرىم جىق ئۆتتى. دەپ قويدى ئىككىنى تەييار قىلىپ، بىر تاغا گۈرۈچنى ئەكېلىپ، ئەتىگەنلىك سەل بىر ئىككى قازان پولا دۈملەپ، جامائەتكە بىر داستىخان سېلىپ، ئاندىن ئۇزىتاي، قۇرۇق كەتمىسۇن، چوقۇم كېلىدۇ خەقلەر. دېسەم، شۇ زامات سېكرېتار شاڭجاڭ شۇجىلى يۈگۈرۈپ كېلگەنلىك ئۆيگە. ھېچقانداق ئادەمگە چاي بېرىشكە بولمايدۇ. مەن دېمەك، 16-17 يىل تۈرمىدە يېتىپ چىقىپ، ئۆيگە كەلگەن بىر، مېنى يوق، سالامەت كەلدىڭىزمۇ دەپ يوقلاپ كەلگەن ئادەمگە بىر پىيالە چاي قوشۇپ رۇخسەت قىلمىدى. ئاندىن كېلىپ، ئىككىسى كەپتۇ، قازان ئاچساق بولمايدۇ. نېمىشقا بولمايدۇ؟ دېسەم، بۇ تۈزۈم بار، دېدى. بىر ئۆيگە كەلگەن مېھماننى بۇنداق بىر نەرسە، بىر داستىخان سېلىپ قىلساق بولمامدۇ دېسەم، تۈزۈم بار. ھۆكۈمەتتىن سورىمىساق بولمايدۇ، دېدى. ئۆزۈڭ سوراپ كېلىڭ، دېدى. بۇ گەپ بىلەن يەنە مەن تىركىشىپ قالماي دەپ، ئۆيدىن شۇ ئەتىسى ھۆكۈمەتنىڭ ئالدىغا يەنە بارغىلى سالدى مېنى. بېرىپ دېسەم، ئۇنىمىدى ئۇنى. بۇ 2000 نەچچىنچى يىلى؟ شۇ 2010-يىلى. 2010-يىلى. 3-ئاينىڭكى 3-ئاي. 5 ئەتراپلىرى، 5-، 6-كۈنلىرى شۇ. 2010-يىلى. 4-يىلى ئۆيگە كەلدىم. 2010 3-ئاينىڭ 4-ى. ئۆيگە كەلدىم. بارسام ئۇنىماپتۇ دېسە، مەن يېڭى چىققاندىن كېيىن جەمئىيەتنى بىلمەيمەن-دە، بىراز ھېلىقى كۆزىتىپ ئىش قىلمىسام بولمايدۇ. ئېھتىياجچان بولۇپ كەتتىم. ھېلىقى قارام ۋاقتىم بولسا نېمە قىلسام قىلە، ئاسا قازاننى دەپلا قىلىپ يۈرسەم. ئەمما ئازراق ئېھتىيات قىلدىم، ئەمدى ئىش چوڭ چىڭ چىقىپ قالساق، يەنە بۇ خەقلەردىن سەن-پەن دېيىشىپ، ئەمدى يەنە بىر قازان پۇللارنى خەق يۈدۈرۈم دەپ، جىق ئىش تېپىپ ئۆزۈمگە. سەبرى قىلاي دەپ تۇردۇم. كېيىن ئۇنى قىلسام بولاۋېرىدىكەن، مېنى قورقۇتۇپ، ھېلىقى قورقۇپ، ئەمما ھېلىقى جىق ماڭا تەھدىت ھېس قىلىپ، بۇلار ئاشۇنداق قىلغىلى قويمىدى. دېمەك، زۇلۇمنى ئاشۇنداق، ئۆي تۈرمىدىن چىقىپلا، تۇغقان بىلەن كۆرۈشەلمىدىم، يەنە ئۆيگە كېلىپ، مېھمانلارنى خاتىرجەم بىر پىيالە چاي قۇيالمىدىم. ئاشۇنداق باشلاندى. ئەمدى شۇنىڭ بىلەن ئەمدى ئەتىسى شۇ، ئەمدى پەيزىۋات ئۇيان-بۇيان قەشقەردىن جىق ئۇرۇق-تۇغقانلار، ئۇستازلار، كونا ساۋاقداشلار، بىلىشىمچىلەر كەلدى. مەن ئۈچ كۈن مېھمان ئۇزاتتىم ئۆيدە ئەمدى. شۇ نان بىلەن چاي قۇيدۇم، شۇنى رۇخسەت قىلدى. ئۇلار ئەمدى نۇرغۇنلىرى پۇل پۈچەك ئېلىپ كەلدى. مەن ئەمدى تۈرمىدىن سالتاڭ چىققان ئادەم، نېمە قىلالايمەن دەيدۇ. ئۇلارنىڭكى ئاشۇنداق قىلىپ، ئاللانىڭ بەرگىنى بىلەن مەن ئۇ ۋاقىت ئۆيمۇ قالماي ماڭا، ھېلىقى بىر يەتتە-سەككىز ئوغۇل پۈتۈن ماكانلار مىراس قىلىپ بېرىلىپ، مەن ئۇ 20 نەچچە يىللار ئۇ يەردە ئۆيدە بولمىغاندىن كېيىن ھېلىقى ماڭا تەۋە ھېچ نەرسە قالماي ئائىلىدە. بالا-چاقام قېيىنئانام، قېيىنئاتامغا تەۋە ماكانلاردا ئولتۇرۇپ، مۇنداق تۇرۇپتىكەن. شۇنداق قىلىپ مېھمانلارنى بىر چاي-پاي قويالمىدىم. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئوغلۇممۇ كەتتى ئاستا-ئاستا. ھۆكۈمەت كەلگىنى تۇردى ئۆيگە. شۇ تۈرمىدە، ھەتتا تۈرمىدە قويۇپ بېرىدىغان ۋاقىتتا 8 كۈندە بىر قېتىم ئۆزۈڭنى شۇ يەرلىك ساقچى ئىدارىسىغا مەلۇم قىلىپ تۇرىسەن. نەگە بارغان، تۇرغان، ئەتكەن، قىلغان، كۆرۈشكەن پۈتۈن سىياسىي، ئىجتىمائىي ۋە باشقا ئالاقە، ئىجتىمائىي مۇناسىۋەت دائىرەڭنىڭكى پۈتۈن سەۋەب نۇقتىلىرىنى ھۆكۈمەتكە بىلدۈرۈپ تۇرىسىز دەپ بۇ خىل نېمە قوياقلىق ئەمدى. ھە دېدىم، ئۆزۈم بىلگەننى قىلىۋەردىم، ئەمما يەنە بىر تۈرمىگە كىرگەنلىكىمنى ھېس قىلدىم. دېسەم، تۆت كۈندە مېنىڭ ئەھۋالىمغا قاراپ، ئۆيدىكى بىر ئاكام دېدى، ئانام شۇنداق دېگەن، بۇ بالامنىڭ ئۆلۈپ كېتىدىغان ۋاقتى، بۇ بالامنىڭ چىقىدىغان كۈنى ئاز قالدى، ئۇ تۈرمىدىن چىقىپ، بۇ تۈرمىگە تۇتۇلارمۇ دەپ، ئانام مۇنداق دېگەن سىزنى دېدى. ئا گەپنىڭ نېمە گەپ ئىكەنلىكىنى ئاماڭ دەپ بەرگەن قېرىندىشىم بىلمەيدۇ. ئانام جەمئىيەتنى كۆزىتىپ بىلىپتىكەن ۋەزىيەتنى. خوش. سەن ئۇ تۈرمىدىن چىقىپ، بۇ تۈرمىگە تۇتۇلارسەنمۇ بالام؟ ھە، سېنى بىر كۆرۈشكە بىر ئىمكان بولمىدى، قىيامەت كۈنى كۆرۈشەرمىز دەپ كۆز يۇمغانلىقىنى دەپ بەردى. قارىسام شۇ، ئاللا رەھمەت قىلسۇن. ئۆيگە چىققاندىن كېيىن بالىلىرىم بىلەن بىر ئازادە بىر دوستخانا چاي ئىچىشكە ئېرىشكەن بولساممۇ، يەنە شۇ ماھىيەتتە تۈرمىگە قامالغانلىقىمنى ھېس قىلدىم مەن. شۇ ساقچى كەپ تۇرىدۇ. ئۆيگە كەلگەن ئادەم، ئاشۇ بىر ھەپتىدىن كېيىن ئۆيگە كەلگەن پۈتۈن ئادەمنى بىر-بىرلەپ دەپ بەرسە دەپ تۇرۇۋالدى. مېنى يوقلاپ كەلگەن. مەن بىلمەيمەن، داۋزاغا توختات، ساقچىنىڭ، ئىككى ساقچى بىر كۆرسۇن ئۆزى. مەن 20 يىل بۇ يۇرتتا، مەن 20 نەچچە يىللار بولدى كەتكەن تۇرسام. چوڭلارنى بىلسەم، ياشلارنى ئۇقمايمەن، نۇرغۇن ياش بالىلار كېلىگلىك. ئىسمىنى بىلمەيمەن ۋاقىت. مەن قولغا ئېلىنغان ۋاقىتتا 5-6 ياشلىق بالىلار ئۇ. مەن تونۇمىسام، ھازىر ئۇ 20 ياشلارغا كىرىپ كېتىپتۇ بالىلار. نەچچىسىنىڭ بالا-چاقىلىق بولۇپ كېتىپتۇ. بىزنىڭ ئۆيدە ھايات، مەن قولغا ئېلىنغان ۋاقىتتا ئىككى نەۋرە بارتى. تۈرمىدىن چىقسام، 27 نەۋرە بولۇپ كېتىپتۇ. قاتار بىر قوتار ئادەم ئويلاپ ئولتۇرىدۇ. ھازىر ھەممىسى ئاكامنىڭ بالىلىرى. بۇلار كىملەر دېسەم بولسا، شۇنىڭ ئىچىدىن ئىككى قىزىم كېلىپ، دادا دېگەنلىك. ۋە مېنىڭ قىزىمنى تونۇماقلىق. قىزىمنى تونۇماقلىق، قىزلىرىم، بىز 5-10 ئادەم بىللە كەلسەك، دادام قايسى دەپ سوراقلىق. مېنى ئالدىمغا بېرىپ ئەكەلدى، بۇ يەرگە بېرىپ ئەكەلدى. ھويلۇق دېسەم، دادام قايسى دەپ سورىدى ماڭا. كىرىپ ئاندا بىزنىڭ ئاكىلىرىم ئوخشايدىغان بىزنىڭ. ئۇ يىللارچە تۈرمىدە زىيارەت قىلدۇرمىغانمىدى؟ 7 يىل كۆرۈشمىدۇق، 8 يىل بالا-چاقا بىلەن. بالىلىرىم كىچىك ۋاقتىدا باردى. 13 ياش، 8 ياش ۋاقتىدا بارغان. بالىلار چوڭ 18 ياش، كىچىكى 14، 15 ياشقا كىرىپ كەتكەن. چىققان ۋاقىت. بالىلار كېلىپ دادىمىز قارىسا، ئۆزىنىڭ ئۆيدە تۈرمىگە كىرگەن باشقا تاغىلىرىغا قاراپ، ھە، مەن سەل ئوخشىسام، ھە، دادام ئاشۇ ئادەم شۇ ئوخشايدۇ دەپ، تونۇدۇق دېدى كېيىن ھازىر دەپ تۇرىدۇ بالىلار ھېكايىسىنى. دېمەك، ئەمدى خىتاينىڭ زۇلۇمىنى ئائىلىدە ئاشۇنداق باشلىدۇق ئەمدى. بىر ئىككى ئادەمگە بىر چاي-پاي بېرەلمىدىم. ئېنىڭدىن كېيىن ئەمدى ئۇيان-بۇيان ئۆيلەنمىدىم، توي-توي كۈن ئىشلار بولۇپ تۇردى. ئاشۇنداق قاتناشتۇق ئەمدى. ھامان شۇ بارغان تۇرغان يەرنى ئاشۇ كۆزىتىگلىك. ئادەتتە پەيزاۋات ناھىيەسىدە بىزنىڭ يېزىدىن يەنە بىر يېزىدا بىر بىزنىڭ كونا بىر ساۋاقداشتىن بىرسى، مۇھەممەت تۇرسۇن ھاجىم دەيدىغان بىر ساۋاقدىشىمىز بار. ئۇ ھەج قىلىپ بىر ئالىم بۇلاقلىق. ئۇ بىر قىزنى ياتلىق چاقىرىپتۇ. قارىسام، ئۇ چاقىرىپتىكەن، ئۇ بىر سوپى ئىشان ئادەملەر، ئەمدى تەسەۋۋۇپ ئادەملەر. ئۇنىڭ ئۆيىگە بىر قىزىلئۆيدىن، بىزنىڭ يۇرتتىن بىر 5-10 ماشىنا بالىلار كېلىپ، شۇ ئادىلجاننى ئېلىپ كېلىڭ دەپتىكەن، شۇ مېنى ئېلىپ بېرىڭلار ئۇ تويغا. بارساق، بۇنىڭ ئادەم ۋەدەمدە ئۇ مەمەت تۇرسۇن ھاجىمنىڭ دادىسى بىلەن مەن بىر بۇرادەرتىم، نىياز ھاجىم دەپ قويدۇق. چىسام ئۇ ئادەم كۆرۈشۈپ، ۋاي بالام، ئادىل بارمۇسەن، ساياھەتكە بەك قېرىپ كېتىپتۇ ئەمدى. دېدى، كۆرۈشتۇق. بالام، سەن 15-20 يىل بۇرۇنقى پەيزىڭ بىلەن ماڭا بىر بېيىت ئوقۇپ بەر، ھېلىقى. ئەھلى تەسەۋۋۇپنىڭ ھېلىقى ئوقۇيدىغان بىر بېيىتلىرى بار. ئوقۇپ بەر دەپ تۇرۇپ ئالدى. ئاندىن ياق دەي دېسەم، ئۇ دەرىجىدە بىر ئادەم مەندىن بىر نەرسە تەلەپ قىلىۋاتقاندىكىن، نېمىدىن قورقۇپ ئوقۇي دەپ مەن بەردىم. بىر ئۆيدە 8-10 ئادەم بار، بۇ دېدىم، بىر نەرسە ئوقۇپ بەردىم دا، بىر ئاھاڭغا سېلىپ ئەمدى. ئۇ ئادەم بىر نەرسە ئوقۇپ بەرسە يىغلايدىغان بىر ئادەم ئىدى. شۇ ئوقۇسام، خەق شۇ زامان ئويلا توشۇپ كەتتى ئادەمگە. ئەمدى ئۇ ئاخىرى بېرىپ ئۇنى مەن بىر توغرا بىر، يەنە بىر ئىزاھات بېرىپ ئوقۇغان نەرسىگە بۇ ما شەكىلدە دەپ ھېلىقى. ئاخىرى ھېلىقى سوفى بولساڭ سەھەر تۇرۇپ ئاللا دېگىل، كىمنى كۆرسەڭ ئىسلامىيەتكە دەۋەت قىلغىل، دەۋەت قىلىپ مۇرىتلىرىڭ كۆپەيسە، قورال ئېلىپ ئىسلام ئۈچۈن جىھاد قىلغىل. جاندىن كەچمەي ئاللا دېسەڭ بارى يالغان، ھەقنى تاپقان ئۆزى پىنھان جاندىن كەچكەن، دەپ بىر بېيىتنى ئۆزۈم يېزىپ قويغان. شۇنى ئوقۇپ بەردىم بۇ يەردە ئەمدى. بۇنى بەزىلەر ئوقۇمايدۇ، بەزىلەر ئوقۇپ بېرىپ، بۇنى يىغىشتۇرۇپ، دۇئا قىلىپ، تويدىن قايتتۇق. ئەتىسىلا ساقچى كەلدى ئۆيگە. شۇ ناھىيەنىڭ ساقچىسى كېلىپ، 5-10 ساقچىنى بىزدىن بېرىپ ئادىلنى تۇتۇپ كېلىڭ دەپ بۇيرۇپتۇ. ئاندىن بىر-ئىككى ساقچى كېلىپ تۇتۇپلام كەلمەيلى، بېرىپ كۆرۈشۈپ، نېمە دېدى ئۇ ئادەم، نېمە دېدى، نېمە ئىش قىلدى، بەرگە بېرىپ سۈرۈشتۈرۈپ كەلمەيلىما دەپ دېدۇق دەپ ئىككىسى كەپتۇ. نېمە دېدىلە دەيدۇ. نېمە دەيتتىم دېگەن گەپ بۇ. دەپ ئۇنى دېمەي باشقا گەپنى دەپ بەردىم. ئۇنى ئېسىگە كېلىدۇ نەرسە. باشقا بىر بېيىتنى دەپ بېرىپ، مۇشۇ بىر قېرى ئادەم ئۇ. 20 يىل بۇرۇنقى بىزنىڭ بىر خانقادا بىللە ئۇماچ ئىچىدىغان بىر ئۇستازىمىز ئەمدى. تەسەۋۋۇپنىڭ سورۇنلىرى بولسا. مۇشۇ نەرسىنى ئوقۇپ بەردىم دېسەم، ئۇ ساقچىلار، بولاپتۇ، بۇ يوقىلىغان گەپكەن دەپ كەتتى. ئارقىسىدىن ئىككى ئۇيغۇر بالىغا ئىشەنمەي، ئاندىن ئىككى خىتاي بۇ ئۇيغۇرنى ئېلىۋەتتى. تۇتۇپ ئەكەتتى. شۇنىڭغا. ئانا شۇنىڭ بىلەن ئۇ ئاشۇنداق باشلاندى. ئانىڭدىن كېيىن بۇ جىق ئىشلار، ئاڭدىن بىر، ئاڭغىچە ئۆيگە قىز بالا چوڭ بولۇپ قالغاندىن كېيىن قىزلىرىمنى دەپ جىق ئەلچىلىك كېلىگلىك. ئۇ كەلگەن كەتكەن ئادەمنى ئۆيگە بىر ماشىنا كەلسە، ئادەتتە شۇ كېلىپ، شۇ ماشىنىنىڭ نومۇرىنى، شوپۇرنىڭ كىملىك ماشىنا نومۇرىنى، پىراۋىلىرىنى، نومۇرلىرىنى يېزىپ قالدۇرۇشۇم كېرەك. مانا شەرت قىلدى. ھېچقايسىنى قىلمىدىم. ئادەتتە بىر يىلدىن كېيىن بىر بالا دېدى، بىزنىڭ بىر قوشنىمىز بالا، مېنىڭ ئۆيۈمنىڭ سول ئوڭ تەرىپى ئىككى قوشنام بار. قوشنىمىزنىڭ بالىسى بىر كۈنى دەيدۇ، ھە، ئاكا دېسەم، ئەمدى كېلىپ بىر يىل بولغان ۋاقىتتا. سىز كېلىشىڭىز زامان ئەمدى مۇنداق دېدى، دېدى. نېمە دېدى دېسەم، بىزنىڭ ئۆينىڭ ئالدىدا بىر چوڭ يولنىڭ بويىدا بىر سۈپۈگە، مۇنداق بىر دەريانىڭ بويىدا سۈپۈگىلىك باركەن، ئۆسۈپ كەتكەن. ئۇنىڭ قېتىدا كېچە-كۈندۈز ئولتۇرىمەن دەيدۇ. سەن ئادىلنىڭ ئۆيىگە كەلگەن ئادەمنى كېچە-كۈندۈز كۆزىتىپ، كىم كەلدى، كىم چىقتى، نېمە ئېلىپ كەلدى، نېمە ئېلىپ كەتتى، قاچان كەلدى، قاچان چىقىپ كەتتى ئۆيدىن، نەدىن كەلدى، مۇشۇنى بىلىشىڭچە خاتىرە قالدۇرۇپ، ھەتتا رەسىم قالدۇرۇپ، تامنىڭ قېتىدا يېتىپ، تېلېفونغا رەسىمگە ئېلىپ ئولتۇرۇپ، بىزگە پاش قىلىسەن. ساڭا ئايلىقىڭغا 1000 ئەتراپىدا خىتاي پۇلى بېرىشتىن سىرت ئەمدى. يەنە بىر تېلېۋىزور، توڭلاتقۇ كىرئالغۇ بېرىمىز دەپتۇ. ئۇ دېدى، مەن مۇشۇنداق قىلاي، ئايدا 1000 كوي بېرىدىكەن، توڭلاتقۇ كىرئالغۇ بېرىدىكەن، مۇشۇنى ئالاي دەپ ئاكا. بىر مىسال ئۆيگە چوتقا كەلگەن، كەپمەنگە چىگەن، مۇنداق بىر ئۇرۇق-تۇغقانلار كەلسە دەپ قويدۇم ئەمدى ئاكا. ئاندىن مەن سىلى بىلەن ساقاللىق مۇنداق بىر دىنىي تۈستىكى ئادەملەر كەلسە قەتئىي دېمىدىم. مۇنداق يالغانلاردىن ئۇلىنىمۇ ئالدىدىم. مەن سىزگە زىيانلىق مۇنداق قىلىپ مەن مۇنداق نەرسە تېپىۋىدىم. بولاپتۇ دېدىم ئەمدى. بوپتۇ ئۇكام ئەمدى سەندىن زىيانلىقمۇ كەلمىدى ماڭا قاچان. نېمە دەي بۇنىڭغا ئەمدى؟ ئۇ كېلىپ ماڭا گەپ دەۋاتسا. ئاينا دەيلى. يەنە بىر چوڭ ئانام ئولتۇرغان ئۆيدىكى بىر قوشنامنىڭ بېقىنىدىكى بىر قوشنام. ئىسمى رىشتاخۇن ئۇنىڭ ئىسمى. بۇ دەگلىك مۇشۇ ئادەمنى مۇشۇ ئۆيدە كەلگەن زامان كۆزىتىپ قىلساڭ، ئايدا 500 كوي بېرىمىز، دەپ شۇنداق دېدى. مەن نەچچە ئاي ئۆيدە پۇل ئېلىۋاتىمەن، ھېچكىمدىن چاقمىدىم. خىتاي شۇ قەدەر پۇل خەجلەپ مەھەللىدىكى ئادەملەرگە، ئادەتتە ئۆيگە كەلگەن ئادەملەر شۇنداق يېزىپ بولدى. مەن بۇنداق بولاۋەرگەندىكىن مەن ئەمدى ھەمىشە ھېلىقى بىراز خۇددى ھېلىقى نېمە، ئۆزۈم ئەنسىز ئولتۇرىدىكەنمەن. يا بىر ئېغىز گەپنى چىڭ قىلالمىغان، يا بىر دەيدىغان گەپنى دېيەلمىگەن. بۇ يەردە مېھمانلارمۇ كۆپ كېلىپ تۇردى. بالا-چاقا چوڭ بولۇپ قالغاندىكىن، يۇرت ئەمدى يېشىمىز چوڭ بولغاندىكىن، چوڭلار بىلەن ئەمدى باردى كەلدى قىلىدىغان ئىشكەن، يۇرت ئۆيلەنمىدىم، توي تۆكۈن، مۇنداق جامائەت ئاممىۋى سورۇنلىرى، دىنىي مەجلىسلەر، خەتىم بەزمى مەشرەپ بولۇپ تۇرىدىكەن، بەك بارمىساق بولمايدىكەن. مۇشۇنداق ئېغىر چەكلىمىگە ئۇچرىدىم ئەمدى. ئەمدى شۇ ئارىلىقتا مېنىڭ ئەمدى ھېلىقى يولۇققان مەسىلەم بۇ. ئادەتتە بىر يۇرتتا بىر ئۆلەم بولاپتۇ. ئۆلەمگە كەلسىلە دېدىم. ئەمدى مەن چوڭ يول بىلەن ماڭاي دېسەم، ئەمدى ھەممە ئادەم كۆرىدۇ. مۇنداق بىر جاڭگال يول بىلەن موتور بىلەن مېڭىپ كېتىپتىمەن. شۇ ماڭسام، شۇ يەردە بىر سېكرېتار ئۇچرالىق ماڭا. بۇ ما يول بىلەن ماڭمىسا، ما يول بىلەن ماڭىدۇ، مۇشۇ يول بىلەن تۇرساڭ، سېنى ئالدىڭ ئۇچراپ قېلىشى مۇمكىن دەپ. ئۇچرىغاندىن كېيىن شۇ ئۆلەمگە ماڭدىم دەپ، ئۆلەمگە بېرىپ يېنىپ كەلدىم. ئەتىسى بېرىپ، بىزنىڭ ناھىيەنىڭ بىر ساقچى ئىدارىسىدىن بېرىپ، شۇ مەن ئۆلەمگە بارغان 8 كىلومېتىر يىراق مەن ئۆلەمگە بارغان ئۆي. بىر قېرىندىشىمىز ئانىسى ئۆلۈپ كېتىپتىكەن. شۇ يەرگە بىر يېزىنىڭ، بىر ناھىيەنىڭ ساقچىلىرى بېرىپ، ئاشۇ بىر ھەپتە ئاشۇ ئۆينى ئاختۇرغۇلۇق، ئاشۇ ئۆينى پۈتۈن كۆزىتىپ سوراق قىلغۇلۇق ئەمدى. مەن بارغان مەھەللىنى. بۇ نېمە دېدى، قايسى ئۆيگە كىردى، قايسى كۆپىدە ئولتۇردى، نەدە ئولتۇردى، سىلىگە نېمە، كىم بىلەن كۆرۈشتى، كىم بىلەن مۇنداق قۇچاقلىشىپ، مۇنداق ئىللىق كۆرۈشتى، كىم بىلەن مۇنداق كۆرۈشۈپ قويدى، ئاشۇ دەرىجىدە. ئاندا بولاۋەرگەندىن كېيىن ھازىر زەيتۇنبۇرنىدا بىر بالا بار. بىزنىڭ ئۆيگە كەلگەن سەۋەبلىك 7 ئاي قامالغان بىر بالا بار، مۇشۇ يەردە بار ھازىر. مۇنچە كېلىدۇ ئۆيگە. ئاندا بولۇپ كەتكەندىن كېيىن مەن بۇ يەردىن ئۆيگە بېرىشقا مەن ناھايىتى شۇ خەق ئەۋاجلىق تېپىلىدىكەنمەن دەپ ئۆزۈم تازا ئۆزۈمنى تارتتىم. شۇ ئارقىلىق ئەمدى بالىلار چوڭ بولدى. ئۆيگە ئادەتتە ئۈچ قېتىم قامالدىم ئەمدى. جىق ھېكايىلەر بۇ سۆزلەپ كەلسەم، مۇشۇ 3 يىل ئىچىدە كۆرگەن كۈنلىرىم جىق. ئۈچ قېتىم قامالدىم. بىر قېتىم ئۆيدە ئەمدى بىزنىڭ مەھەللىدە بىر يېڭى جامى ساپتىكەن. ئۇ جامىدا بىر خۇپتەن ناماز ئوقۇپ بېرىمىز ئەمدى. بىر قېتىم خۇپتەن نامازغا ئىمام بولاپ قالغىنىم ئۈچۈن شۇ زامان ئۇ مەسچىتتە مەسچىتنىڭ ئادەملىرى ئاپىرىپ پولىسقا دەگلىك، ساقچىغا دەگلىك. مەن مەسچىتكە كىرىپ خۇپتەن ئوقۇپ ئۆيگە بېرىپ بولغۇچە ساقچىلار، ئىككى ساقچى مەسچىتنىڭ ئالدىغا كېلىدۇ، قالغان ساقچى ئۆينى قورشايدۇ بېرىپ. ئۆيگە بارسام، ئۆينى قورشاپ بولاپتۇ. كەلسەك، ئىشىكنى تاقاۋاپسىلە دەيدۇ. ئۇ كېچىدىن تاقاپ قويىمىز ئىشىكنى. چىرىڭلا ئۆيگە دېسەم، ئېغىل ھەممىنى تەكشۈرۈپ ئېچىقىپ، بىر قۇچاق كىتابنى، شۇ قۇرئاندىن تارتىپ ھەممىنى يىغىپ چىقىپ كەتتى. ئاپىرىپ شۇ كۈنى كېچىدە ئەكەتتى مېنى. ئەمدى ئۇ ھەممىسى خىتاي ئۆزى تەرجىمە قىلغان، مەسىلەن، قۇتادغۇ قۇبلۇقنىڭكى، قۇتادغۇ قۇبلۇقتا ئابىدىلەر دېگەندەك، مۇشۇ تۈركىي تىللار دىۋان قۇتادغۇ قۇبلۇق دائىرە بەزى يېزىلغان ماقال، تەمسىللەر، ئىجتىمائىي پەنلەر مۇنبىرى دېگەندەك، بەزى شىنجاڭ مەدەنىيىتى دېگەندەك مۇشۇ يېڭى نەشردىن چىققان ماتېرىياللارنى شۇ نەرسىلەرنى تارتىپ يىغىپ ئەكېتىگلىك. شۇنداق قىلىپ، بۇ نۆۋەت ئاپىرىپ 5 كۈن تۇرغۇزدى، ئاپىرىپ 8-10 كۈن قامىدى، يەنە 20-30 كۈن يېتىپ قالدىم ئەمدى يەنە. ۋە بارغان تۈرمىدە بولغان ئەپەندىم دەپ بەرگەندەك ھېلىقى شۇ سۆھبەتلەر ئاشۇنداق بولاقلىق. خوش. بۇنى ھېلىقى ئاشۇنداق بۇ 3 يىللىق داۋام قىلىۋەرگەن، ئەڭ ئاخىرى ئاندىن 2013-يىلى، ئاندىن شۇ 1-ئايدىمۇ، ئاندىن ئەڭ ئاخىرى بىر قاتتىق بىر ھېلىقى نېمە ئۇچراقلىق ئەمدى مەن. ئۇ ۋاقتىدا بىزنىڭ ئۆيدە بىر بالام ئۆلۈپ كېتىپ، ئۆلۈم پەتىسىگە بىر 20-30 ئادەم كېلىگلىك ئەمدى. خوش. ئۇلار كەلگەندىن كېيىن ئۆلۈمدىن ئۇلار قەشقەر شەھەردىن بېرىلغۇ بالىلار. ئۆلۈم بولاپ يۈرۈپتۇ كېيىن. بالىسى ئۆلۈپتۇ دەپ ھەم كۆرۈشمەپتىكەنمىز، بالىسى ئۆلۈپتۇ، ئۆلۈم بولغاندىن كېيىن بارايلى دەپ. جىق ئادەم كېلەلمەيلى قورقۇپ. خوش. بالام ئۆلۈم بولغاندىن كېيىن بارساق ھېچنېمە دېمەس دەپ بىر 5-10 ماشىنىدا بىر 20-30 بالىلار كەپتۇ. ئۇلار كەلگەندىن كېيىن بىر قوغۇن قاپاق يېلىمىش قويدۇم، بىردەم ئولتۇراپ قالدۇق. شۇ زامان ئۆينى ئەسكەرلەر قورشاقلىق. ساقچىلار. قورشاپ ھەممىمىزنى ئۆيدىن تۇتۇپ ئەكەتتى. 2013 1-ئايدا. ئەكەتكەندىن كېيىن ئاندىن ساقچىخانىغا باردۇق. ھەممىسىنى بىردىن تەكشۈرۈپ، سېنىڭ نېمە ئىش قىلىسەن، تىجارىتىڭ نېمە، قايسى شىركەتتە، قايسى ئورۇندا ئىشلەيسەن، سېنىڭ مەدەنىيەت سەۋىيەڭ، ئىسمىڭ، سالاھىيىتىڭ دەپ ھەممىنى تەكشۈرۈپ قويۇۋېتىپ، ئەڭ ئاخىرى يەنە مېنى ئەپ قالدى ئەمدى. سەن بىزگە دېمەي ئۆيگە مېھمان باشلاپسەن دەپ. ئاندىن مېھماننى ساڭا دەپ باشلامدىمەن؟ باشقا ئادەمنىڭ ئۆيىگە مېھمان چىقىۋەرگىن دېسەم، سەن ئوخشىمايسەن. ئەنە شۇنىڭ بىلەن يەنە قويۇپ بەرمىدى ئۆيدىن. ئۆيگە قويۇپ، ئاندىن 4 كۈن قاماپ قويۇپتۇ، ئاندىن 4 كۈندىن كېيىن قارىسام، 4 كۈن بولغاندىن كېيىن قارىسام، ئۈچ پارچە قەغەزنى ئەكەپتۇ، ھۆججەتنى. مۇنداق بىرسى ناھىيەلىك دۆلەت بىخەتەرلىك ئىدارىسىنىڭكى، بىرسى يېزىلىق خەلق ھۆكۈمىتىنىڭكى، بىرسى يېزىلىق ساقچى ئىدارىسىنىڭ سوجاڭنىڭ نېمىسى ئىكەن. ئۈچ يىل ئورۇننىڭ تامغىسى ئۇرۇلغان بىر قەغەز، 90 كۈن قاماپ تەربىيەلەيدىغانغا. مېنى. نېمە ئىشقا قاماپ تەربىيەلەيسىلەر دېسەم، سەن ئۆزگەرمەپسەن تۈرمىدە دەيدۇ. مەن تۈرمىدە سېنىڭ ئۆزگەرتىش شەرتىڭ نېمە دېسەڭ ماقۇل دەپ بەرگەن ۋەزىپەڭنى ئورۇنلاپ، ساقچى بىلەن قارشىلاشماي، ساق تۈرمىدە ۋاقتىدا چىقىشنىڭ ئۆزى ئۆزگەرگەنلىك بولىدۇ. ساڭا بويسۇنغانلىق بولدى بۇ. مەن بۇنى تۈرمىدە ئىسيان كۆتەرمىدىم. مەن تۈرمىدە ھۆكۈمەت باشقۇرسا ماقۇل دېگەن تۈرمىدىن چىقتىم. بولمىسا ئۆلىتىم ياكى بۇ يەردە تۈگەيتتىم. دېسەم، سەن ئاشۇ تۈرمىدە ياخشى بولغان بولساڭ، سەن مۇنداق بۇ يەردە مۇنداق ئىش تاپمايتتىڭ، دەپ ئەكېلىپ، يەنە 90 كۈن قامىدۇق دېدى. مەن بارمايمەن دېدىم، ئۇلار بارسىن دېدى، شۇنداق تالاش تارتىش بىلەن ساقچىخانا ئالدىغا چىقىپ قالدۇق. تۆت ئەسكەر كېلىپ، ساقچى كەلدى، سەن چوقۇم ئاپ بېرىمىز دېدى. مەن بارمايمەن دېسەم، بىز كېلىپ سېنى 17 يىل قالغان ھۆكۈمەت ئاپىرىپ قامىيالايدۇ دەپتى. ئىلگىرى شۇنداق قامىغانتىڭ، ئەمدى قامىيالمايسەن. مېنى تىرىكىمنى ئاپىرالمايسەن. پارچىلاپ ئاپارساڭ ئاپىرىسەن، بۇدا مېنى تىرىكىمنى ئاپىرالمايسەن دېيىشىپ قالدۇق. شۇنىڭ بىلەن ئەكېتىپ ئەمدى بار-بار بۇنىمۇ قىستىدىم، مېنىمۇ قىستىدىم، ئاخىرى دېدىم، مېنى ئاپىرىپ قامبەت دېگەن ئادەملەرنىڭكى باشلىقىنىڭ تولۇقىنى بەرگە دېسەم، ئۇ قېچىۋاپتۇ، يوق. ئەنە ئەڭ ئاخىرى ئاندىن تۆتى كېلىپ ماشىنىغا چىقسا دەپ قاۋاپتۇ. ئاندىن ئەڭ ئاخىرى مەنمۇ ئاندىن چىقمايمەن دەپ تىركىشىپ قېلىپ، ماشىنىنىڭ ئەينەكلىرى چېقىلىپ، بېشىمدا ئىككى يەر يېرىلىپ كەتتى. يەنى 8-10 يىللىق يامىغان بولدى. شۇ ئارىلىقتا ئەمدى نېمە بولسام بولاي دەپ، ماشىنىنىڭ ئەينىكى ئۆزۈم، ئۇدىن كېيىن ماياندا ماشىنا ساقچىخانا ئالدىدا مۇنداق بىر تۈمى بار ئىكەن. ئۇنىڭغا بىر بېشىم تېگىپ، مەۋرىم يېرىلىپ، قان ئاقتى يەرگە. شۇنىڭ بىلەن قان چىققاندىن كېيىن بېشىم سەل قېيىپ ئولتۇردۇم. ئولتۇرسام ساقچىلار كېلىپ، قوپ دەپتۇ. مەن دېدىم، مۇشۇ قان چىقىپ ئېقىۋاتقاندىن كېيىن مەن مۇشۇ يەردە ئۆلەي. ئۆلگۈمدىن كېيىن ھەممەڭنىڭ يۈرىكىڭ جايىغا چۈشسۇن، مەن خاتىرجەم بولارسەن. دېدىم، شۇ ئارىلىقتا ئەمدى بېشىمدىن قان ئاقتى. دوختۇرخانىغا يېتىشتى، 8-10 يىللىق ياماپتۇ. ئانا شۇنى مەن ئەۋەتىپ قان ھېلىمۇ چىققاندىن كېيىن، 8-10 يىللىق يامىغاندىن كېيىن، ئانا بۇ دوختۇر ساقچىخانىغا ئەكېتىپ قويۇپ تاشلاپ قويغانلىق. مەن شۇ 3 يىل تۇردۇم، ئۈرۈمچىدە 7 ئاي تۇردۇم. شۇ 2013 1-ئايغىچە، خوش. 1-ئاي ئارىلىقىچە ئاش كۈننى كۆرۈپ، ئېخىر قەشقەردە تۇرۇپ بولالماي، ئىككى قېتىم قىزىمنى ياتلىق قىلدىم ئەمدى. چوڭ قىزىمنى ياتلىق قىلغاندىمۇ پۈتۈن ئۆينى ساقچىلار كېلىپ، ئاشۇ ئۆيگە كەلگەن قۇدا-باجا، ئۇرۇق-تۇغقان، ئاشۇ كىيىۋالغان ھەممىنى تۇرغۇزۇپ، ھەممىنىڭ كىملىكىنى چىقىرغانلىق. بۇ ماشىنىنىڭ بېشى ئۈرۈمچىدىن كەلگەن ماشىنا. ئۈرۈمچىدىن نېمە ئىش سەن ئۈرۈمچىدىكى، ئۈرۈمچىدىن ماشىنا كېلىپ سېنىڭ قىزىڭنى يۆتكەپ ئەكېتىدۇ. نېمە ئۈچۈن سەن بۇ قىزىلئۆيدە ئادەم چىقمىدىمۇ، ساڭا بۇ پەيزىۋات ئادەم چىقمىدىمۇ، سېنىڭ قىزىڭنى ياتلىق قىلىدىغان، سەن يىراق يەرگە ياتلىق قىلىسەن. شۇنىڭغىمۇ سوراق بېرىگلىك ئەمدى مەن. ئاندا بولغاندا يۇرتتا تۇرۇپ بولالمىدىم. تۇغقانلىرىممۇ، بەزى تۇغقانلىرىممۇ مەندىن زېرىكىگلىك ئەمدى. ئىش ھېلىقى خاتىرجەم بولمىغاندىكىن. ئاخىرى ئاندىن ئۈرۈمچىگە كۆچۈپ كەتتىم. ئۈرۈمچىگە كۆچۈپ كېتىپ، ئۈرۈمچىگە كۆچكەندىن كېيىن بۇلار ماڭا بەرى ئۈرۈمچىدە 5-4 ئاي گەپ قىلمىدى. ئۈرۈمچىگە بېرىپ بىر پىراۋا تېپىپ، ماشىنا ئېلىپ، قارا ماشىنا ھەيدەپ يۈردۈم. ئاڭغىچە بىر ئۇرۇق-تۇغقانلار بىر بېجىشىپ ئۆي سېلىپ بەرگەن شۇ. ئۆينى ساتتۇق، ئۈرۈمچىدە بىر ئۆينى ئىجارە ئالدىم، ياشىدىم. ئۈرۈمچىدىمۇ 3 ئاي خاتىرجەم ھېچكىم گەپ قىلماي ياشاپتىم. ئەنە ياق، يەنە ھەددەپ، يەنە شۇ. خوش. ئاشۇ مېنىڭ تۇغقان يېرىمنى شۇ قەشقەردىن، ئۈرۈمچىدىن مۇنداق دۆلەت بىخەتەرلىك ئىدارىلىرى بېسىپ چىرىپ، تۇغقان كەتكەن يېرىم بىر-بىرلەپ سۈرۈشتە قىلغانلىق. شۇنداق قىلىپ، 2013 ئەمدى 8-ئايلارغا كەلگەن ۋاقتىدا، رامىزاندا بۇلار ئەڭ ئاخىرقى قىستاقلىق ئەمدى. خوش. ئۈرۈمچىدە مەن ياشىماق تەس بولاپ كەتتى. ئاندىن شۇ چاغدا ئەمدى جىق ئادەمنىڭكى ئەمدى تەۋسىيىسى بىلەن ماياڭغا ئەمدى كېتەي. ھىجرەت قىلىپسىز. دېگەندەك بۇ ياڭغا ئەمدى مەن ھېلىقى ئەمدى بۇ يەردە جىق پىلانلىرىمىز بولغان ئەمدى. ئۆزەمنىڭ ئىچى ئەمدى بۇنىڭغا. خوش. ئەمما ھېلىقى بەزى گەپلەرنى بۇ يەردە دېسەك ئەمدى بولمىغان ئىشلار ھەم ۋەتىنىمىزدە جىق قېرىنداشلىرىمىز قىينالىق، ئۇنىڭ بىخەتەرلىكىنى ئويلىمىساق بولمايدۇ. خوش. ئەمدى يۇرتتا مۇشۇ دەرىجىدە ياشىدىم، ئىمكان پەقەت بولمىدى. بۇ مېنىڭ تۇرمۇشۇمدا يولۇققان مەسىلە. ئەمدى خىتاينىڭ بۇ 3 يىل جەريانىدا بۇ يۇرتتا نېمىلەرنى قىلىۋاتقانلىقىنى، مەسىلەن، ئاۋام خەلققە، مائارىپ جەھەتتىن، يېزىدىكى بۇ دېھقانلىرىمىزغا يۈرگۈزۈۋاتقان سىياسەتلەر جەھەتلىرىدىن، مائارىپقا ۋە باشقا سودا، تىجارەت ساھەسىگە خەلقنىڭ مۇشۇ ئىگىلىك تىكلەشتىكى بەزى تىجارەت يوللىرىغا قانداق بۇ تۇزاقلارنى، قانداق ھىيلىلەرنى قوللانغانلىقى، بۇ يۇقىرى بىر جەريان، بۇ جىق ئىشلار. خوش. شۇڭا بۇنى، ھېلىقى يۇقىرى دېگەندەك، مۇشۇ 2 يىللىق، 3 يىللىق جەرياندا، تۈركىستاندا تۇرۇش جەريانىدا ھېس قىلغىنىمدىن ھەمدە خىتاينىڭ بىزنى نەگە ئىتتىرىۋاتقانلىقى، نەگە يۆتكەپ كېتىۋاتقانلىقى، توغرا. نېمىگە قىستاۋاتقانلىقىدەك بىر نەرسىلەر چۈشىنىگلىك ئەمدى. توغرا، توغرا. بۇنى ئەمدى شۇڭا يۇقىرىدا ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستان دېگەن تېمىدا بۇنى دېيىشىمىز ئىنشائاللا. ئىنشائاللا. كۆپتىن كۆپ رەھمەت، ۋاقىت ئېتىبارى بىلەن بۈگۈن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق سۆھبىتىمىزدە ئاخىرىنى داۋاملاشتۇرايلى. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىملىق ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان شەرقىي تۈركىستان ناملىق ئالاھىدە سان پروگراممىمىزنىڭكى بىرىنچى بۆلۈمى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، يېڭى بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.